نقشه دیگری که در اینجا است، یعنی یکی راه اندازی محرک، سه محرک اسینخرونی به صورت یکی به جای دیگری. ما در درس قبلی سه تا محرک به صورت یکی پس از دیگری راه اندازی کردیم. اما امروز هم است سه محرک یکی به جای دیگری و سه محرک یکی به جای دیگری و طوری اتوماتیک. اون نقشه‌اش تحلیلش انجام میکنیم. ما در نقشه درس قبلی هم گفتیم و یکی به جای دیگری به کدام صورت است. این زمانی محرک یکم ما وصل می شود و ما بعد اجازه میداد که محرک دوم وصل کنیم، یعنی به این شکل اگر ما گیریم سرول محرک یکم ما وصل می شود. بعد که محرک یکم وصل شد ما اجازه وصل کردن محرک دوم به دست میاریم و بعد از محرک دوم وصل می شود محرک یکم از مدار خارج می شود و بعد از محرک دوم وصل شد ما اجازه محرک سوم وصل کردن پیدا میکنیم و زمانی محرک سوم وصل شد محرک یکم از مدار خارج می شود. مدار فرمانش هم میبینیم، زنجیر فرمان. خب محرک یکم که سر اول است باید محرک یکم وصل شود. یعنی زمانی که ما اسید را وصل میکنیم، یعنی از این قسمت اگر وصل کنیم با سبب میونه که کی دو و کی سه قطع است، تیغای بسته اون از تیغای بسته اون جریان جاری میشد میآید به سیمپیچی کی یک و با استفاده از تیغای خود نگاه دارنده خودش نگاه میداره. یعنی ما سر اول کی یک وصل کردیم، محرک یک ما وصل کردیم و در محرک دوم بونیم در این قسمت از تیغای بازی کی یکین علاقه وصل شد. زمانی که کی یک وصل باشد ما حقوق کی دو را وصل کردن پیدا میکنیم در نقشه. یعنی ما الان میتونیم که کی دو را وصل کنیم، یعنی اسی سی را اگر در اینجا وصل کنیم و در این قسمت هم جریان با سبب کی سی قطع است از این قسمت جاری میشد و با تیغه خود نگاه دارنده وصل خودش نگاه میدارد. اما زمانی کی دو وصل میشود این تیغه بسته که در این نقطه است علاقه قطع میشود، نیز این قسمت قطع میشود و کی یکی مو از مدار این خارج میشود. یعنی کی دو الان در مدار است، کی یک خاموشی و با زمانی کی دو وصل شد این تیغه بازی که در مسیر کی سی است بسته میشود و ما اسی چهار هم اگر وصل کنیم کی سی به مدار میآید و زمانی که ما اسی چهار وصل کردیم از این نقطه علاقه جریان جاری میشود با کی سی، این تیغه خود نگاه دارندهش وصل میشود و خودش نگاه میدارد. یعنی زمانی کی سی وصل شد باز کی دو را از این نقطه از مدار خارج میکنه. یعنی حاضر فقط کی سی ما وصل است. یعنی همون به صورت یکی به جای دیگری ما اول محرک یکم وصل کردیم، بعد محرک دوم وصل کردیم محرک یکم قطع شد و بعد محرک سوم وصل کردیم محرک دوم قطع شد. همون نقشه یکی به جای دیگری. و اینجا بریم باز نقشه دیگریش که یکی به جای دیگری سه محرک به طور اتوماتیک بود. همین کار فقط در اینجا ریلی زمان باز به انجام میرسونیم. این در این نقطه اگر بینیم ما علاقه شستی استارت دیگر نداریم. هر این تیغای ریلی زمانه. یعنی زمانی که ما اسید را وصل میکنیم در این نقطه کی یک به مدار می آید و از این تیغه خود نگاه دارنده وصل خودش نگاه می دارد و اینچنین کچار نیز
ки релеи замон аст вақти худта шумордана оғоз мекунад. яъне пас аз тағйир дар замон ҳамон вақте ки муайян шудагиаст барои K4 K4 теғаи бози хирча пас аз васл дар ин нуқта баста мекунад ва боз K2 мо дар мадор васл мешавад бо истифода аз теғаи худ нигаҳдоронда. замоне ки K2 васл мешавад аз ин нуқта аллакай ҳам K1 ва ҳам K4 аз мадор хориҷ мекунад, чунки теғаи бастааш дар масири K1 ва K4 аст. аллакай мо K2 ра дорем дар мадор, яъне K2 васл шуд. вақте замони K2 васл мешавад боз K5 ам дар мадор васл мешавад, яъне реле замони K5 ам шумурдани вақта оғоз мекунад. замони K5 ба ҳамон вақти таъиншуда мерасад ва теғаи бози хирча аз ин нуқта баста мекунад ва ба K3 ҷараён ҷорӣ мешавад ва аз ин нуқтаи теғаи худ нигаҳдоронда K3 дар мадор ба сурати доим васл мешавад. ва замоне ки K3 васл мешавад аз ин нуқта ҳам K2 ва ҳам K5 хориҷ мекунад. яъне яке ба ҷои дигаре тадриҷан бо истифода аз релеи замон пай дар пай анҷом шид. мо якума васл кардем, танҳо мо шастӣ дар ин қисмат доштем ки бо дастона васл кардем. баъд як замони муайян боз K1 аз мадор хориҷ шуд, K2 васл шуд ва баъд аз бо замони муайян K2 ам аз мадор хориҷ шуд ва K3 васл шуд. ин буд нақшаи яке ба ҷои дигаре барои се муҳаррик ва шумо боз метавонед барои симулешни он дар нармафзори симулреле пиёдасозӣ кунед.